السلام عليڪم محمد صديق مٺو اروا بالا موضوع ترتيب ابهم ڍال واهه ڪنهن خوب چيو آهي سکيو ستابو آهي خوشحال ته ڄڻ سڀاڳو آهي سکيو ستابو آهي خوشحال ته ڄڻ سڀاڳو آهي تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي واهه ڪنهن خوب چيو آهي. سکي ستابي خوشحال سان برابريء جي دعويٰ ڪونهي. سکي ستابي خوشحال سان برابريء جي دعويٰ ڪونهي. غريب لاچار مجبور آهي ته جفاڪشي ۽ خاڪساري ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سکيو ستابو آهي، خوشحال ته ڄڻ سڀاڳو آهي. تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. پٺ مٺ آهي ته احساس برتري. پٺ مٺ آهي ته احساس برتري. غريب لاچار مجبور احساس ڪمتر بي عقل ڪم عقل آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سکيو ستابو آهي. خوشحال ته ڄڻ سڀاڳو آهي. تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سندس شخصيت جو مڪمل احاطو سندس سندس شخصيت جو مڪمل احاطو سندس مرتبي جا ئي ڪري سگهن ٿا. سندس شخصيت جو مڪمل احاطو سندس مرتبي ئي مرتبي جا ئي ڪري سگهن ٿا. غريب لاچار مجبور جي مختصر راء ڪهڙي ٿي سگهي ٿي؟ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. سکيو ستابو آهي، خوشحال ته ڄڻ سڀاڳو آهي، تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي. منهنجو حال معلوم اٿئي، ڀاڳ نصيب ڀلو ٿئي. منهنجو حال معلوم اٿئي، ڀاڳ نصيب ڀلو ٿئي. ورلاپ ڪريون پيا، ورلاپ ڪريون پيا، تون ئي ڀلائي ڪر، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، سکيو ستابو آهي، خوشحال ته ڄڻ سڀاڳو آهي. تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. شيطان جي شر وسوسن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾. صحت تندرستي ڏي عطا ڪر صحت تندرستي ڏي عطا ڪر سکيو ستابو ڪر خوش خوشحال ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، سکيو ستابو آهي، خوشحال ته ڄڻ سڀاڳو آهي، تڪليفن ۾ آهي ته ڄڻ نڀاڳو آهي. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرن جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. واهه ڪنهن خوب چيو آهي. ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. تنهنجا اصول، تنهنجا ماڻ، تنهنجو. تنهنجا اصول، تنهنجا ماڻ، تنهنجو. کلي کيڪارڻ ملڻ بهترين واکاڻ جهڙو. واهه ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، اندر انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. رنگن ۽ خوشبوئن کي پنهنجي پيارن لاء سنڀالي رکڻ. رنگن ۽ خوشبوئن کي پنهنجي پيارن لاء سنڀالي رکڻ، انهن کي ياد ڪرڻ آهي يادگار ياد ڪرڻ جهڙو واهه ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. احساس محبت ۽ سڪون ڄڻ ملندو آهي. احساس محبت ۽ سڪون ڄڻ ملندو آهي. اڪثر گوء کڻي ويندو آهين مقابلو کٽڻ جهڙو. واهه ڪنهن خوب چيو آهي. ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. ڪنهن گونگي ٻوڙي کي مکي چٽائي، ان کان پڇجي. ڪنهن گونگي ٻوڙي کي ماکي چکائي، ان کان پڇجي ته ماکيء جي ذائقي جي باري ۾ اظهار جهڙو. واهه! ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. يا الله! رب العالمين، الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. شيطان جي شر وسوسن کان پنهنجي پناهه ۾ رک حفظ امان ۾. صحت تندرستي ڏي عطا ڪر، همت توفيق ڏي عطا ڪر، سکيو ستابو ڪر، خوشحال ڪر، ڀاڳ نصيب ڀلو ڪر. واهه ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرين جي ترن جهڙو، ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. واهه ڪنهن خوب چيو آهي، ڳالهائڻ تنهنجو مصرين جي تڙن جهڙو، انداز تنهنجو ڦوٽن جي سرهاڻ جهڙو. يا ڪريم ڪرم ڪر، يا رحيم رحم ڪر.